بڑی خوبصورت دربار ہے۔ ناظرین چیک کرنے آں، دانے تھے یا کوئی نہیں، جے دانے تھے تے چھلی ہک لانے آں۔ لا 100 پوڑی ہے۔ پہلے انہاں بوٹے پہ چڑھی چرنی پئی۔ یہ جی مک زندگی چ پہلی واری تکی ہے، چیک کری سکنے ہو۔ کری سکنے ہو ناظرین، تے ساریاں لنڈاں پر گڈیاں ہی۔ نا، رم ہے نا۔ بالکل وچ اگ لگی گئی ہے، بریک پھسی گئی سی ناظرین۔ میں سوچا جاساں کسے، لیکن بچی گیا۔ بس اللہ بچائی گئی۔ بہت ڈاڈھی بریک ماری ناظرین، چڑھائی تکی سکنے ہو، چڑھائی موٹر سائیکل ترے بیٹھے سے، میں چھال ماری گیا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ہوسو تے سارے ول ہوسو۔ جی تو ناظرین دیکھ سکتے ہو سامنے سامنے ہن جا رہے ہیں کیڑی جگہ، اج جا رہے ہیں تقریباً دریا پر، جیڑی دربار ہی پیر کساوا بہوں بڑی دربار ہے۔ اج تساں کی جانے ہیں دربار پر، دربار دسنے ہیں انشاءاللہ۔ جی تو ناظرین اس لے بڑی تقریباً خطرناک قسم نی ہلائی ہے اور پار جیڑا تے چڑھائی بھی خطرناک ہے، تو سامنے تکی سکنے ہو پیر کساوے نی چوٹی ہے۔ تے انشاءاللہ جانے ہیں چوٹی پر، بڑی ماڑی ہے۔ تے جانے ہیں، تے بہت سوہنی جگہ ہے، پانی وچ آئے کسے چ۔ تے تکی سکنے ناظرین، تے ساریاں لنڈاں پر گڈیاں ہی ساریاں۔ اس علاقے پورے ہی لنڈاں پر آئیاں۔ جی تو ناظرین، اساں جانے سے ہاں تے موٹر سائیکل ساڑا جانے جانے ہوئی گیا گرم، تکی سکنے ہو۔ موٹر سائیکل جیڑا ساڑے نا رم ہے نا، بالکل وچ اگ لگی گئی ہے، بریک پھسی گئی سی ناظرین، تے بللی یاد ہو گئی سی، بللا کم ہو گیا ہے۔ سامنے سامنے اس چڑھائی میں بہت مشکل سے بچے۔ وسیم بریک لائی، بڑی ڈاڈھی بریک ماری ہے وسیم اوئے۔ میں سوچا جاساں کسے، لیکن بچی گیا۔ بس اللہ بچائی گئی۔ بہت ڈاڈھی بریک ماری ناظرین، چڑھائی تکی سکنے، چڑھائی موٹر سائیکل ترے بیٹھے سے، میں چھال ماری گیا۔ تے باقی دو اوپر ہی سے۔ تے بڑے اوکھے بچے جانے سے دریا پر، لیکن ہن دریا پر نہ جانے ہیں۔ کیاں نہ جانے ہیں؟ گڈی تساں نے سامنے آ، گڈی ساڑی نے حالات خراب ہوئی گئے۔ تے دو بوتلاں پانی نی ڈولی رہیا، تے حالیں دیاں پھر بھی ٹھڈا نہیں ہویا۔ اگ پئی گئی لیدر وچ، ہب جیڑا تے وچوں اگ لگی۔ تے ہن جانے اپر دربار پر، سامنے دربار اپر، اپر جانے ہیں دربار پر، تے پھر واپس گھر جانے ہیں انشاءاللہ۔ چلو جی وسیم صاحب، سٹارٹ کرو گڈی پھر۔ اے چیک کری سکنے ہیں، اے چھلیاں تیار ہوئی گئیاں۔ باقی دربار پر جانے ہیں، تقریباً 10-20 منٹ رستہ ہور رہنا پیا۔ پیدل کافی رستہ ہے، گرمی بھی بہت تیز ہے۔ یہ تک بیرا اور مک پیدلو پیدل چھکی ہے۔ ناظرین، مکاں چیک کرو، یقین منو کہ اتنی میں یہ جی مک زندگی چ پہلی واری تکی ہے، چیک کری سکنے ہو۔ دو دو گٹھ نی ایک ایک چھلی ہے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ قسم خدا نی، یہ جی مک میں پہلی واری تکنا پیا اپنی زندگی چ، او بھی پنجاب وچ۔ یہ جگہ ناں ہے، جی جگہ مک ہی آ، جندرا پیر کساوا۔ پیر کساوا او چوٹی پر دربار ہے، او سامنے دربار ہے، او چوٹی نے اپر۔ تے تھلے باڑیاں تمام مک ہی مک لگی ہوئی۔ اے تو کن لوکاں کھٹاں ڈائیاں ہوئیاں، راتی راکھی کرنے۔ اے اگر لوک راکھی نہ کرن کھٹاں پر، راتی اتھے بہی تے سیہ نہیں چھوڑنی۔ سیہ بالکل اس مک ساری کی ختم کری چھڑے، بالکل منڈھ ٹکنی۔ ناظرین، اتنی اچی اچی مک ہی نا، دیکھ سکتے ہو سامنے سامنے، اتنی اچی مک ہے یا کم سو کم اس نا 15-15 فٹ اچی ہے یا۔ 15-15 فٹ سو بھی اچی ہائٹ اس نی، اتنی ہائٹ ہے اس مک نی۔ یقین منو، یہ جی مک جے تساں کوئی تکی ہے تے کمنٹ چ لازمی دسیا ہے۔ لیکن میں پہلی واری تکی ہے۔ کیا ہویا؟ راستہ ہی کوئی نہیں۔ اگے راہ ہی کوئی نہیں۔ تے تسی ناظرین بہت کھجل ہوئی گیاں، راہ ہی بھلی گئے، راہ ہی کوئی نہ گئے۔ تو کوئی تاراں لگیاں، ماڑے خیال ہے جنہیں تاراں کرنٹ ہوسی لگا ہوا۔ آر تھالیاں، ادھر اچھو، ادھر اچھو، رستہ لوڑی کنے۔ آ جاؤ، آ جاؤ۔ ادھر آؤ، ادھر آؤ۔ ادھر کوئی راہ لوڑی کنے نا، اچھو نا۔ ناظرین، اگے اگے جاکت اچھنے سے نہ بھلائی چھڑیا راہ۔ راہ بھلی گیا۔ مڑی پھر واپس مڑنے پچھے۔ ناظرین چیک کرنے آں، دانے تھے یا کوئی نہیں، جے دانے تھے تے چھلی ہک لانے آں۔ لاؤ کیمرہ مارو۔ کوئی نہیں۔ کیمرہ میرے ناظرین کچی سی۔ زیادتی کری گیا۔ یہ دانے کوئی نہیں آلے۔ دانے لگے ہی کوئی نہیں۔ ایویں میں چھلی چڑھی ہے۔ چڑھائی شروع ہوئی گئی۔ کیا خیال ہے وسیم صاحب؟ چڑھائی اتھوں شروع ہوئی گئی۔ اتھوں ہن فرسٹ گیئر لائی تے او چوٹی جی چڑھساں۔ ناظرین تکی سکنے ہو، کافی سفر کرنے نے باوجود کسی جگہ پکا تے کسی جگہ کچا۔ تے کسی جگہ جی۔ تو ناظرین، اتھے پہنچی آئے آں ایک جگہ۔ اتھوں ہن ماڑا خیال اچ روڈ ختم ہوسی، سولنگ شروع۔ اتھے کیا چیز ہے؟ تے میکی لگنا کوئی چیک کرنے آں۔ ماشاءاللہ۔ پانی تکی سکنے ناظرین، ماشاءاللہ کتنا بہترین نظام رکھیا ہوا۔ پانی جڑا تے اندر رکھیا ہوا۔ کیا پانی؟ اس دوئے چ ہوسی۔ اے تکو نا پانی باقاعدہ کنڈی لائی ہوئی۔ اندر پانی ہے۔ اور اے تکو پانی اتھے رکھیا ہوا کہ 57 کرنے واسطے۔ بڑے دور ہے جتھے پانی، ماڑا خیال ہے کھوتیاں پر یا کھوتیاں پر لوڈ کری اتھے جی آننے۔ بہت دور سفر ہے۔ باقی اے چیک کری سکنے ہو ناظرین، جنگل اس لے ماشاءاللہ کتنا خوبصورت جنگل ہے۔ پلائیاں نے بوٹے اور چیڑاں نے بوٹے وی تھے پتلے پتلے۔ تے اے چیک کری سکنے ہو، ساڑی تو کوئی حالات ہی کوئی نہیں ہے، تکو پرسیو پرسیو ہوئی گئے ناظرین، بالکل پرسیو نچنا پیا، بہت زیادہ گرمی ہے۔ تے بس مزید وضو بنانے آں، پھر اپر جانے آں۔ کرو ناظرین، بکری کتھے چڑھی ہے؟ پلا پر، پلائی نے بوٹے پر چڑھی چرنی پئی۔ اے لوکاں نی بکریاں ہی آں۔ تکو سکھڑ چڑھائی ہے۔ ہاں جی جناب، اس لے موجود ہاں پیر کساوے نی چوٹی نے اپر جی ناظرین، سامنے سامنے تکی سکنے ہو۔ اے ہے دربار ماشاءاللہ۔ جیسے ہی اپر پہنچے دربار ایریا تو ماشاءاللہ بڑا پیارا ویو نظر اچھنا پیا۔ اور سب سوں مزے نی چیز دساں کہ سامنے بہت مزے نی جگہ ایک میدان ہے اور نال چیڑاں نے بوٹے تکی سکنے اور اے پوڑیاں لگیاں ہویاں۔ اے دسنے پے پتہ نہیں کتنی پوڑی ہے۔ وسیم، کتنی پوڑی ہے؟ اے 100 پوڑی ہے جی۔ بالکل ناظرین، دسنے پے کہ 100 پوڑی ہے، 100۔ تو باقی اپر جانے آں تے انشاءاللہ پوڑی چڑھنے پھر تساں کی دسنے اپر۔ چلو جی ناظرین، پہنچے آں جی، اللہ نا شکر ہے جی۔ جانے اپر۔ نے پیاں دربار پر۔ تے ناظرین، گرمی بہت زیادہ تیز ہے۔ تکی سکنے ہو ماشاءاللہ 100 پوڑی ہے اور بڑا بہترین ویوز ہے ماشاءاللہ۔ اللہ نے ولی، چیک کرو کتنی پیاری جگہ ہے اور فل اس پورے علاقے نی سب سوں ہائٹ آلی جگہ ہے یا۔ اور چوٹی نے اپر یا دربار ہے پیر کساوا، ماشاءاللہ بہت ہی پیاری دربار ہے یار۔ اتنا پیارا ویوز ہے، اتھوں سارا علاقہ نظر اچھنا۔ اوپروں کیمرہ مارساں تھلے، علاقہ چیک کرو تھلے، بالکل علاقہ تھلے سے نظر اچھنا کہ بندہ ہے کہ جہاز اپر۔ کتنا خوبصورت علاقہ ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی تو ناظرین، بالکل تکی سکنے ہو، پہنچی آئے اس دربار نے اپر۔ او سامنے پار چیک کری سکنے ہو دریا، تو نواں جڑا پل لگا، او سامنے پار لگا ہوا۔ تے باقی اے تکی سکنے دربار، ماشاءاللہ۔ دربار نے اپر توڑ پہنچی آئے ہاں۔ ہاں جی ناظرین، سلام شلام کری رہے ہیں دربار پچھلے۔ وسیم صاحب سناؤ، دربار کیسی لگی ہے؟ جی، بہت خوبصورت دربار ہی ہے۔ ماشاءاللہ۔ سب سے اچی دربار ہے اس علاقے نی ہے۔ اور ہائٹ پر؟ ہائٹ پر ہے، اس لیے سب تو اچی دربار ہی ہے۔ ہاں، اے دسو، پہلی واری آئے، فرسٹ ٹائم آئے ہو یا پہلے بھی آئے ہو کدے؟ نہ، میں اس جگہ پہلی دفعہ آیا۔ پہلی واری، فرسٹ وار آئے ہو، لیکن میں خود فرسٹ دفعہ آیا ہاں تے پہلی وار، یقین منو، اس تو پہلے کدے نہ آیا۔ تے باقی ناظرین، اے چیک کرو، قسمیں بڑا ہی چس ہے دربار پر۔ ماشاءاللہ، اے کوئی رکھے وے نا، تیل شیل جڑا او بالی نا دیے شیے، تے پانی شانی رکھیا ہوا، پانی اساں پیتا ہے، کیونکہ بہت اچی جگہ، لیکن پھر بھی ولی نے در پر بندہ خالی نہیں جانا، کوئی نہ کوئی بندہ کھائی پی تے جانا۔ اساں پانی شانی پیتا ہے، ماشاءاللہ بہترین۔ تے ریسٹ شیسٹ کیتی ہے۔ تے تھلے چیک کری سکنے، ماشاءاللہ تھلے مسجد ہے۔ تے تھلے علاقہ چیک کرو، جدھروں اساں آئے آں نا، او روڈ سامنے، ادھروں اساں آئے آں۔ تے بالکل اج موسم صاف نہیں ہے، صاف نہ ہونے نی وجہ سے جڑا تے صحیح نظر نہیں آ رہیا۔ تے باقی تھلے جانے آں، تھلے بسم اللہ، مسجد ہے، مسجد ہی تساں دسنے آں۔ اور اے چیک کرو ماشاءاللہ اندر سب نظام، گھڑے شڑے، برتن وغیرہ ہر چیز ہی ہے۔ چیک کرانے تساں کی۔ بسم اللہ۔ اے ناظرین چیک کری سکنے ہو، پیالے شیالے رکھے ہوئے اور بجلی بھی جگہ لگی ماشاءاللہ، اتنی اچی جگہ پھر بجلی بھی ہے۔ تے سارا پانی ہے، اے صحیح ٹھڈا پانی ہے ماشاءاللہ، گھڑے سارے چ پانی ہے۔ تے باقی ناظرین اے چیک کری سکنے ہو، اے ڈرم جڑے پانی نے بھی بھرے ہوئے فل۔ اے نال مسجد ہے ماشاءاللہ، بڑی پیاری مسجد ہے۔ اور اس اچی ہائٹ آلی جگہ اتھے ماڑے خیال وچ پانی نے سب سے زیادہ رولا ہے، پانی کیونکہ جگہ بہت گھٹ ہے، کیونکہ جگہ بہت اچی ہے۔ تے تساں چیک کرانے، باقی بن جانے۔ اس جگہ پانی نی بڑی ناممکن لگنی، لیکن اس نے باوجود چیک کری سکنے ہو ماشاءاللہ، اے سارے ڈرم جڑے پانی نے فل ہے۔ اے مسجد چیک کرو، ماشاءاللہ بڑی پیاری مسجد ہے۔ اور سب نظام اتھے لنگر پکانے نا سسٹم ہی ہے۔ اے سامنے تھلے چیک کری سکنے ہو، پلائیاں نے بوٹے بوٹے، باقی اے تھلے لکڑیاں شکڑیاں پیاں ہویاں اور باقاعدہ کھانے پکانے نا ہر انتظام ہے۔ ہاں جی، تھلے اچھو نا جناب، او ٹھڈا پانی ٹکا ہوا اندر۔ اچھا، ٹھڈا پانی پینے آں۔ تے باقی ناظرین، دربار پر سلام شلام کیتا ہے، جیسے کہ انشاءاللہ اس دربار پر کافی عرصے سے میں آخنا سا کہ دربار پر گچھاں پیر کساوے، اپنے ویور کی دساں، لیکن موقع نہیں ملیا۔ تے اج اچھنا انشاءاللہ، اج جڑا تے اللہ کیتا تے پہنچ آئے آں اساں۔ تے باقی یہ ہے کہ یہ چیک کرنا کیا چیز ہے۔ یہ بھی پانی ہے ماشاءاللہ۔ یہ چیک کرو، چولہے شولہے بنتے وے تے کوئی بھی بندہ اچھنا اتھے کھائی پکائی سکنا، خود کھائی پکائی تے جائی سکنا۔ تو یہ ہر برتن، ہر چیز موجود ہے اتھے ماشاءاللہ۔ بہت ہی بہترین نظام ہے اس دربار پر۔ ہر جتنے دوروں مرضی بندہ کوئی اچھے، کوئی چیز تساں راشن سکا آنی سکنے ہو خود، کوئی چیز گوشت آنی سکنے ہو، کوئی چاول وغیرہ ہر چیز تساں آنی تے اتھے خود پکائی تے خود تساں کھائی سکنے ہو اور فیملی سمیت اچھی سکنے ہو۔ ہر قسم نے اتھے انتظام موجود ہے۔ تو ماشاءاللہ بہت ہی خوبصورت جگہ ہے۔ بڑے بڑے تساں پہاڑاں پر گئے سو، بڑی بڑی اچی جگہ پر گئے سو، لیکن اس دربار پر اچھی تے نا ساری خوبصورت جگہ، ہر ویوز والی جگہ بھلی جانی اور سب سے خوبصورت جگہ یہ آئی ماڑے اندازے ساڑے پاکستان وچ۔ جی تو ناظرین، اس لے موجود ہاں پیر کساوا چوٹی نے پر، تکی سکنے ہو دربار نے پر۔ تقریباً فرسٹ ٹائم اتھے ہیں، لیکن بہت ہائٹ والی جگہ ہے ماشاءاللہ، بڑی خوبصورت دربار ہے۔ تے جیسے کہ جگہ نا نام ہے پیر کساوا۔ بالکل۔ جی تو ناظرین، اس لے دربار پر واپس جا رہے ہیں ہن۔ تقریباً تساں جیسا کہ دربار آئی دسی پیر کساوا، تے بہت اچی جگہ، یقین منو اتھے جیاں پہنچنے پہنچنے بندہ بالکل ایک واری بس ہوئی جانی۔ ہاں جی، جے اگر بریک فیل ہوئی گئی، پتہ کیا کرے، تو موٹر سائیکل کھلایا نا تے میں چھال ماری لئی گیا سا۔ بریک فیل ہوئی، آستے جی موٹر سائیکل کھلائی چھڑیا، ٹھیک ہے۔ تو ناظرین، ساڑا یاماہا بھی ناکام ہوئی گیا، اور اس روڈ جڑی گڈی کامیاب ہے، وہ یا گڈی ہے، تکی سکنے ہو، 4x4 گڈی ہے ناظرین، یا کامیاب ہی، باقی اس علاقے کوئی گڈی نہیں کامیاب۔ اے تکو جی، پاسے پاسے، ہٹ، ہٹ۔ جی آیا میاں، جی آیا میاں، بس نہ کرے، بس نہ کرے، چھٹ، چھٹ، چھٹ۔ تھوڑا رہ گیا۔ چھکائی چنگی ہے، ماشاءاللہ ناظرین، چھکائی بہت چنگی ہے۔ بڑی چنگی چھکائی ہے۔ دھیرے، دھیرے۔ ہاں جی جناب، پیر کساوے سے واپس آ گئے، تکی سکنے ہو ساڑے گراؤنڈ وچ اس لے میچ جاری ہے، تھوڑا والی بال کھیڈنے آں۔ او گئی ہے نا۔ لاساں۔ آؤٹ۔ دیکھ سکتے ہو ناظرین، سامنے سامنے بللی مار دیتے ہیں، نیٹ میں گر جاتی ہے۔ اے چیک کرو ناظرین، پھر مڑی وچ۔